Neman Maula, Neman Nasser, Asmullah, Neman Wakilo, Neman Maula, Neman Nasser, Asmullah, Neman Wakilo, Neman Maula, Neman Nasser, Asmullah. Asbunallah wa ni'mal wakeel wa ni'mal wakeel ni'mal mawla wa ni'mal nasir wa ni'mal nasir asbunallah wa ni'mal wakeel wa ni'mal wakeel ni'mal mawla wa ni'mal nasir wa ni'mal nasir asbunallah wa ni'mal wakeel wa ni'mal wakeel ni'mal mawla wa ni'mal Asbunallah wa ni'mal wakeel ni'mal mawla wa ni'mal nasir Asbunallah wa ni'mal wakeel ni'mal mawla wa ni'mal nasir Asbunallah wa ni'mal wakeel ni'mal Mawla, ni'mal mawla, wa ni'mal nasir, wa ni'mal nasir, asbunallah, wa ni'mal wakeel, wa ni'mal wakeel, ni'mal mawla, wa ni'mal nasir, wa ni'mal nasir, asbunallah, wa ni'mal wakeel, wa ni'mal wakeel, ni'mal mawla, wa ni'mal nasir, wa ni'mal nasir, asbunallah, wa ni'mal wakeel wa ni'mal wakeel ni'mal mawla wa ni'mal nasir wa ni'mal nasir asbunallah wa ni'mal wakeel wa ni'mal wakeel ni'mal mawla wa ni'mal nasir wa ni'mal nasir asbunallah wa ni'mal wakeel wa ni'mal wakeel ni'mal mawla wa ni'mal nasir wa ni'mal Asbunallah wa ni'mal wakeel wa ni'mal wakeel ni'mal mawla wa ni'mal nasir wa ni'mal nasir Asbunallah wa ni'mal wakeel wa ni'mal wakeel ni'mal mawla wa ni'mal nasir wa ni'mal nasir Asbunallah wa ni'mal wakeel wa ni'mal wakeel ni'mal mawla ni'mal mawla wa ni'mal nasir wa ni'mal nasir asbunallah wa ni'mal wakeel wa ni'mal wakeel ni'mal mawla wa ni'mal nasir wa ni'mal nasir asbunallah wa ni'mal wakeel wa ni'mal wakeel ni'mal mawla wa ni'mal nasir wa ni'mal nasir asbunallah wa ni'mal wakeel wa ni'mal wakeel ni'mal mawla wa ni'mal nasir wa ni'mal nasir asbunallah wa ni'mal wakeel wa ni'mal wakeel ni'mal mawla wa ni'mal nasir wa ni'mal nasir asbunallah wa ni'mal wakeel wa ni'mal wakeel ni'mal mawla wa ni'mal nasir wa ni'mal Asbunallah wa ni'mal wakeel wa ni'mal wakeel ni'mal mawla wa ni'mal nasir wa ni'mal nasir Asbunallah wa ni'mal wakeel wa ni'mal wakeel ni'mal mawla wa ni'mal nasir wa ni'mal nasir Asbunallah wa ni'mal wakeel wa ni'mal wakeel ni'mal mawla wa ni'mal nasir wa ni'mal nasir Asbunallah wa ni'mal wakeel wa ni'mal wakeel ni'mal mawla wa ni'mal nasir wa ni'mal nasir Asbunallah wa ni'mal wakeel wa ni'mal wakeel ni'mal mawla wa ni'mal nasir wa ni'mal nasir Asbunallah wa ni'mal wakeel wa ni'mal wakeel ni'mal mawla
نعم المولى ونعم النصير ونعم النصير حسبنا الله حسبنا الله ونعم الوكيل ونعم الوكيل نعم المولى نعم المولى ونعم النصير ونعم النصير حسبنا الله حسبنا الله ونعم الوكيل ونعم الوكيل نعم المولى نعم المولى ونعم النصير ونعم النصير حسبنا الله حسبنا الله ونعم الوكيل ونعم الوكيل نعم المولى نعم المولى ونعم النصير ونعم النصير حسبنا الله حسبنا الله ونعم الوكيل ونعم الوكيل نعم المولى نعم المولى ونعم النصير ونعم النصير حسبنا الله حسبنا الله ونعم الوكيل ونعم الوكيل نعم المولى نعم المولى ونعم النصير ونعم النصير حسبنا الله حسبنا الله ونعم الوكيل ونعم الوكيل نعم المولى نعم المولى ونعم النصير ونعم النصير حسبنا الله حسبنا الله ونعم الوكيل ونعم الوكيل نعم المولى نعم المولى ونعم النصير ونعم النصير حسبنا الله حسبنا الله ونعم الوكيل ونعم الوكيل نعم المولى نعم المولى ونعم النصير ونعم النصير حسبنا الله حسبنا الله ونعم الوكيل ونعم الوكيل نعم المولى نعم المولى ونعم النصير ونعم النصير حسبنا الله حسبنا الله ونعم الوكيل ونعم الوكيل نعم المولى نعم المولى ونعم النصير ونعم النصير حسبنا الله حسبنا الله ونعم الوكيل ونعم الوكيل نعم المولى نعم المولى ونعم النصير ونعم النصير حسبنا الله حسبنا الله ونعم الوكيل ونعم الوكيل نعم المولى نعم المولى ونعم النصير ونعم النصير حسبنا الله حسبنا الله ونعم الوكيل ونعم الوكيل نعم المولى نعم المولى ونعم النصير ونعم النصير حسبنا الله حسبنا الله ونعم الوكيل ونعم الوكيل نعم المولى نعم المولى ونعم النصير ونعم النصير حسبنا الله حسبنا الله ونعم الوكيل ونعم الوكيل نعم المولى نعم المولى ونعم النصير ونعم النصير حسبنا الله حسبنا الله ونعم الوكيل ونعم الوكيل نعم المولى نعم المولى ونعم النصير ونعم النصير حسبنا الله حسبنا الله ونعم الوكيل ونعم الوكيل نعم المولى نعم المولى ونعم النصير ونعم النصير حسبنا الله حسبنا الله ونعم الوكيل ونعم الوكيل نعم المولى نعم المولى ونعم النصير ونعم النصير حسبنا الله حسبنا الله ونعم الوكيل ونعم الوكيل نعم المولى نعم المولى ونعم النصير ونعم النصير حسبنا الله حسبنا الله ونعم الوكيل ونعم الوكيل نعم المولى نعم المولى ونعم النصير ونعم النصير حسبنا الله حسبنا الله ونعم الوكيل ونعم الوكيل نعم المولى نعم المولى ونعم النصير ونعم النصير حسبنا الله حسبنا الله ونعم الوكيل ونعم الوكيل نعم المولى نعم المولى ونعم النصير ونعم النصير حسبنا الله حسبنا الله ونعم الوكيل ونعم الوكيل نعم المولى نعم المولى ونعم النصير ونعم النصير حسبنا الله حسبنا الله ونعم الوكيل ونعم الوكيل نعم المولى نعم المولى ونعم النصير ونعم النصير حسبنا الله حسبنا الله ونعم الوكيل ونعم الوكيل نعم المولى نعم المولى ونعم النصير ونعم النصير حسبنا الله حسبنا الله ونعم الوكيل ونعم الوكيل نعم المولى نعم المولى ونعم النصير ونعم النصير حسبنا الله حسبنا الله ونعم الوكيل ونعم الوكيل نعم المولى نعم المولى ونعم النصير ونعم النصير حسبنا الله حسبنا الله ونعم الوكيل ونعم الوكيل نعم المولى نعم المولى ونعم
النصير ونعم النصير حسبنا الله حسبنا الله ونعم الوكيل ونعم الوكيل نعم المولى نعم المولى ونعم النصير ونعم النصير حسبنا الله حسبنا الله ونعم الوكيل ونعم الوكيل نعم المولى نعم المولى ونعم النصير ونعم النصير حسبنا الله حسبنا الله ونعم الوكيل ونعم الوكيل نعم المولى نعم المولى ونعم النصير ونعم النصير سبحان الله سبحان الله والحمد لله والحمد لله ولا إله إلا الله ولا إله إلا الله الله أكبر الله أكبر سبحان الله سبحان الله ملء الميزان ملء الميزان ومتع العلم ومتع العلم ومبلغ غدا ومبلغ غدا وزنة العرش وزنة العرش لا من جاء لا من جاء ولا من جاء ولا من جاء من الله من الله إلى إليه إلى إليه سبحان الله سبحان الله والحمد لله والحمد لله ولا إله إلا الله ولا إله إلا الله الله أكبر الله أكبر عدد الشفع عدد الشفع والوتر والوتر وعدد كلمات الله وعدد كلمات الله التامات التامات كلها كلها أسألك أسألك السلامة السلامة برحمتك برحمتك يا أرحم الراحمين يا أرحم الراحمين سبحان الله سبحان الله من الميزان من الميزان ومتع العلم ومتع العلم ومبلغ غدا ومبلغ غدا وزنة العرش وزنة العرش لا من جاء لا من جاء ولا من جاء ولا من جاء من الله من الله إلى إليه إلى إليه سبحان الله سبحان الله والحمد لله والحمد لله ولا إله إلا الله ولا إله إلا الله الله أكبر الله أكبر عدد الشفع عدد الشفع والوتر والوتر وعدد كلمات الله وعدد كلمات الله التامات التامات أسألك أسألك السلامة السلامة برحمتك برحمتك يا أرحم الراحمين يا أرحم الراحمين سبحان الله سبحان الله ملء الميزان ملء الميزان ومتع العلم ومتع العلم ومبلغ غدا ومبلغ غدا وزنة العرش وزنة العرش لا من جاء لا من جاء ولا من جاء ولا من جاء من الله من الله إلى إليه إلى إليه سبحان الله سبحان الله والحمد لله والحمد لله ولا إله إلا الله ولا إله إلا الله الله أكبر الله أكبر عدد الشفع عدد الشفع والوتر والوتر وعدد كلمات الله وعدد كلمات الله التامات التامات كلها كلها أسألك أسألك السلامة السلامة برحمتك برحمتك يا أرحم الراحمين يا أرحم الراحمين سبحان الله سبحان الله ملء الميزان ملء الميزان ومتع العلم ومتع العلم ومبلغ غدا ومبلغ غدا وزنة العرش وزنة العرش لا من جاء لا من جاء ولا من جاء ولا من جاء من الله من الله إلى إليه إلى إليه سبحان الله سبحان الله والحمد لله والحمد لله ولا إله إلا الله ولا إله إلا الله الله أكبر الله أكبر عدد الشفع عدد الشفع والوتر والوتر وعدد كلمات الله وعدد كلمات الله التامات التامات كلها كلها أسألك أسألك السلامة السلامة برحمتك برحمتك يا أرحم الراحمين يا أرحم الراحمين سبحان الله سبحان الله ملء الميزان ملء الميزان
ومتع العلم ومبلغ الرضا وزنة العرش لا من جاء ولا من جاء من الله إلى إليه سبحان لله والحمد لله ولا إله إلا الله الله أكبر عدد الشفع والوتر وعدد كلمات الله التامات كلها أسألك السلامة برحمتك يا أرحم الراحمين الحمد لله من الميزان ومتع العلم ومبلغ الرضا وزنة العرش لا من جاء ولا من جاء من الله إلى إليه الحمد لله الله إله إلا الله الله أكبر عدد الشفع والوتر وعدد كلمات الله التامات كلها أسألك السلامة برحمتك يا أرحم الراحمين الحمد لله من الميزان ومتع العلم ومبلغ الرضا وزنة العرش لا من جاء ولا من جاء من الله إلى إليه الحمد لله ولا إله إلا الله الله أكبر عدد الشفع والوتر وعدد كلمات الله التامات كلها أسألك السلامة برحمتك يا أرحم الراحمين الحمد لله من الميزان ومتع العلم ومبلغ الرضا وزنة العرش لا من جاء ولا من جاء من الله إلى إليه الحمد لله ولا إله إلا الله الله أكبر عدد الشفع والوتر وعدد كلمات الله التامات كلها أسألك السلامة برحمتك يا أرحم الراحمين الحمد لله من الميزان ومتع العلم ومبلغ الرضا وزنة العرش لا من جاء ولا من جاء من الله إلى إليه الحمد لله ولا إله إلا الله الله أكبر عدد الشفع والوتر وعدد كلمات الله التامات كلها أسألك السلامة برحمتك يا أرحم الراحمين الله أكبر
ملء الميزان ومتع العلم ومبلغ رضا وزينة العرش لا ملجا ولا ملجا من الله إلا إليه. الله أكبر ولا إله إلا الله. الله أكبر عدد الشفيع والوتر وعدد كلمات الله التامات كلها. أسألك السلامة برحمتك يا أرحم الراحمين. الله أكبر ملء الميزان ومتع العلم ومبلغ رضا وزينة العرش لا منجا ولا منجا من الله إلا إليه. الله أكبر ولا إله إلا الله. الله أكبر عدد الشفيع والوتر وعدد كلمات الله التامات كلها. أسألك السلامة برحمتك يا أرحم الراحمين. الله أكبر ملء الميزان ومتع العلم ومبلغ رضا وزينة العرش لا منجا ولا منجا من الله إلا إليه. الله أكبر الحمد لله ولا إله إلا الله. الله أكبر عدد الشفيع والوتر وعدد كلمات الله التامات كلها. أسألك السلامة برحمتك يا أرحم الراحمين. الله أكبر ملء الميزان ومتع العلم ومبلغ رضا وزينة العرش لا منجا ولا منجا من الله إلا إليه. الله أكبر الحمد لله ولا إله إلا الله. الله أكبر عدد الشفيع والوتر وعدد كلمات الله التامات كلها. أسألك السلامة برحمتك يا أرحم الراحمين. الله أكبر ملء الميزان ومتع العلم ومبلغ رضا وزينة العرش لا منجا ولا منجا من الله إلا إليه. الله أكبر الحمد لله
لله ولا إله إلا الله ولا إله إلا الله الله أكبر الله أكبر عدد الشفي عدد الشفي والوتر والوتر وعدد كلمات الله وعدد كلمات الله التامات التامات كلها كلها أسألك أسألك السلامة السلامة برحمتك برحمتك يا أرحم الراحمين يا أرحم الراحمين الله أكبر الله أكبر ملء الميزان ملء الميزان ومتع العلم ومتع العلم ومبلغ الرضا ومبلغ الرضا وزينة العرش وزينة العرش لا من جاء لا من جاء ولا من جاء ولا من جاء من الله من الله إلى إليه إلى إليه الله أكبر الله أكبر الحمد لله الحمد لله ولا إله إلا الله ولا إله إلا الله الله أكبر الله أكبر عدد الشفي عدد الشفي والوتر والوتر وعدد كلمات الله وعدد كلمات الله التامات التامات كلها كلها أسألك أسألك السلامة السلامة برحمتك برحمتك يا أرحم الراحمين يا أرحم الراحمين اللهم اللهم صل صل على سيدنا محمد على سيدنا محمد الفاتح لما أغلق الفاتح لما أغلق والخاتم لما سبق والخاتم لما سبق ناصر الحق ناصر الحق بالحق بالحق والهادي إلى صراطك المستقيم والهادي إلى صراطك المستقيم وعلى آله وعلى آله حق قدره حق قدره والمقدار العظيم والمقدار العظيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما صل سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين والحبيب الذي ترجى شفاعته لكل أول من الأهوال المرسلة.